سعی ادنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم هذه هدية في سماعات قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة ابن الأزهر الأسكري عليهم الصلاة والسلام اللهم اجعلنا انك وليا بالحسين امين صلي يا ابك الحسين في الدنيا والاخره واكتبنا من زوال الحسين واشرنا في زمرة الحسين وارزقنا شفاعة الحسين اللهم بحق محمد اجل فرد محمد اللهم بحق محمد احفظ غيبة محمد اللهم بحق محمد انتقم لابنة محمد بحق محمد وآله المعصومين اپنے آئیں جو خود سے بھی قبولیت واسطے صلوات خیر و برکت اور دعاؤں کی قبولیت واسطے صلوات ويا الجهل ملينا نشكو إليك وحمد نبينا ونعمة ولينا وكيلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان وتدهور الزمان علينا صلى الله محمد والسلام على آله الذين أذهب الله عنهم الرسالة عنهم تطهيرا ولعنة الله على أعدائهم ورحمة الله على أحبابهم أجمعين أما بعد فقد قال الله الكريم في كتابه المتين بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرجهم كريم الله چاہ تا معصومین دے باق ویڑے دا صدقہ اپنے گھر ویلے تے ویڑا کو چھوڑ کے سفیر ازائے مظلوم تے دور نزدیک تو
تمام خود صداران جناب سیدہ زہرا دام آیا قبول فرما اس ذکر پاک دا صدقہ آئندے حاجات پورے فرما دعا کو مستجاب فرما اور میرا اللہ اس ذکر دی برکت دے نال آئندے گلاں کو مالا مال فرما اس ذکر دے حقیقی وارث پورا دی اور خوشنود فرما اس دا ظہور جلد فرما اس دے نائبین حفظ و امان نصیب فرما بلدیت دی محافظت فرما علماء حق دے شائقہ مدین فرما مظلوم امام دا ذکر پڑھن والے نوکران حسین صفحہ ادا وچھاون والے بانیان صاحبان اور وچھے صفحہ ادا خوشماون والے عاشقان اہل بیت سارے انگو صحت اور سلامتی عطا فرما کچھ عزیزان دیا مخصوص دعائیں تو لفظ دا محتاج نہیں انہیں دیا دعائیں کو مستجاب فرمایا سید اقبال حسین بخاری صاحب رندے پہلوئی مریض ان میں ڈالا ہونا کو شفائے کو یہ عطا فرمایا قائم رضا اور خواجہ علی رضا دے حاجات شریعہ پورے فرما اور علی رضا دی جھولی کو اولاد نرینہ دلالا آباد فرمائے اتنے شک دین میں ڈالا ہوں نہ گومنا حیاتی آلے بچرے عطا انہ کو نیتے نہیں انہ نے زندگی دران فرمائے انہ نے پڑھ دے بین آنا نمرا دے کامیابی آتا فرمائے جو کامیاب ہو بین انہ کو برکت والا روزگار آتا میرا پاک اللہ اس پاک ذکر دا واسطے سکھ دیا مرن تے پہلے مظلوم دا اے چیلا مولا کربلا دے وچ نصیب اور جڑے جا رہے ہیں سفر دے وچ انہاں دے مشکلات کو آسان فرما دشمنان دے شر تو انہاں کو محفوظ فرما با خیریت و عافیت انہاں کو میرا اللہ اے چیلا نصیب فرما میرا پاک اللہ جی وچ انہاں دے ذکر نال محبت عطا فرمایا جی وچ انہاں دی سیرت کو سنن تو بعد عمل دی محبت عطا فرمایا اس ذکر پاک دے ثواب درجات حسنات سبھی اللہ خمسہ مجالس دا اہتمام فرماون والے خاجگان صاحبان نے آبا و اجداد مرحومین دی روح غربت کو نصیب فرما انہاں دے نامے اعمال اجداد فرما اور انہاں دی روحاں کو اپنی اولاد امجاد دے گلو راضی اور خوشنود فرما میرا اللہ اجداد شہید مظلوم عارف حسین دی شہادت دے نائی میرا اللہ انہاں دے درجات بلند فرما انہاں کو مقام اعلی علیین وچ نصیب فرما شہدائے بارہ چنار شہدائے غزہ و فلسطین تمام کو میرا اللہ درجات عالیہ و متعالی فرما زخمیوں کو مریضوں کو صحت یاب فرما جناب سیدہ دے شکستہ پہلو کا واسطے میرا اللہ خواجہ قمر واسطے زوجہ محترمہ کو صحت کاملہ و عاجلہ نصیب فرما میرا اللہ الہ تمام تر دعاواں کو صدقہ ذکر سید الشہداء دا شرف قبولیت عطا فرما اور دنیا دا جھٹتے اوقا سوقا دی ہوئے سی دیاری قیامت دے سینا دیداری دی شفاعت نصیب فرما آمین دی قبولیت واسے مل کے صلوات پر چھوڑو اللہ وآلِ محمد و جن پر جو گفتگو ہو رہی آئی پاک پیغمبر دی اس پاک حدیث دے حوالے نال جس دے وچ پاک پیغمبر فرمایا کہ میں دو چیزاں چھوڑی جا رہی ہاں ایک قرآن اور دوسری اہل بیت اسے دے مطابق اللہ نے اپنی اس پاک کلام دے وچ ایک دوسری آیت نازل فرمائی یہ دی نسبت اللہ دی ذات نے اپنی طرف دیتی ہے سبحان اللہ انا نحنو نزلنا الذکر وانا له لحافظون ذکر تو مراد بدمن گھڑت
تفسیر ہم پڑھتے بنے اور اپنی جہالت اظہار ممبر حسین تے کرے دے او دن دکھ لگدا ہے جڑا بندہ ہی ممبر تے آ منجی او ہی قسم دا مذہب دا نمائندہ بڑا ہے اس کو ایسی گفتگو نہیں کرنی چاہیے جدے نال مذہب کمزور ہو گئے اور اس وقت یقیناً مکتب مذہب کمزور ہو جائے جنہ آل محمدی تفسیر کو چھوڑ کے تفسیر پھر رہے تھے اپنی جان و شروع کر رہے سامنے آگے بیٹھے ہونے حاضرین انہیں دل ہی تقدس ہوتا ہے وجہ رمین پر تے آگے اس جیڑی گل کی تھی اور اگر بلے لے ہیں تو توہین تھی دیئے ٹھیک ہے توہین نہیں کرنی چاہیے لیکن جھوٹ والے جھوٹ کو روکنا واجب ہے دن بھر یہ سچا نہ گفتگو ہی تو ہوئے جھوٹھی کئی کئی بولے بادشاہ تو اتنے بولے دی انہیں نہ ہوا جی نہیں ممبر تو جھوٹا کوئی آ سکتا ہے اے تا کوئی موٹر روئے تھے چڑھ وے لکھنا بالکل نہ رکھ کے نہ ٹھال لیتے یہ ممبر تو کوئی جھوٹا آ سکتا ہے بابا یہ شبیہ ہے سچی زندگی دی ابتدا کرنی چاہیے الحمدللہ تو بہت محبت فرمائی پچھلے میں کم سے پڑھ گیا اتنی حوصلہ افزائی اتنی محبت اتنی رونق اتنی روحانیت ہوئی آج میری آخری نوکری جناب کی خدمت ہے البتہ اصرار بڑا ہے جب میں ایک ہی رمضان نہیں اعلان کرو صبح دی مجلس دا تے رج بھی نہیں کرو کوئی بشار تے زندگی ہو سو تے جناب ایلونا نیچے رنگے زیادہ ہی کرے سو دے والا انشاءاللہ نوکری بھی کرے سو اللہ تو سلامت رکھے اتھا ذکر تو مراد آل محمدی تفسیر اس قرآن ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا ذِكْرَ ہم نے ہی ذکر کو نازل فرمایا بندے کا ذکر تمہارا آل محمد کے اندر پہنتے ہو تو یہ رزین جی مسئلہ کی تھی وزن نہ پہ یہ ولادت نہیں ہو دی تھی نازل ہونے اور اسے آیت ہوں آسرا بڑھا دے اور آسرا بڑھا جو قرآن تیرے گھر جایا ہو گیا قرآن جنہیں گھاری چاہے تفسیر مردیت اٹھے گے آل محمد فرمائے گے کہ تا ذکر دوران قرآن اہل ذکر دوران اسا چودہ ہے اور قرآن میں ابتدا اللہ دی جاتا ہے فاتحہ تل کتاب سورہ حمد نازل اور سورہ حمد کو سمجھ بسانی لیا تھا عظمت والا قرآن ہی عطا پوچھا کہ جائے سبا مسانی نے کیا تفسیر ہے تو فرمایا اس کی تفسیر ہے سورہ حمد سورہ فاتحہ اے سبع مثانی اور اے اجمال ہے اس قرآن دا جیڑی اللہ دے کلام وچ تفسیر موجود ہے اس سورہ فاتحہ کو پھیلاؤ تا پورا قرآن بٹھا ہے قرآن کو اکٹھا کرو تا سورہ فاتحہ بٹھا ہے اور اے اللہ دی مشیت ہے جیڑے اہلین شیعین اے روزانہ دس مرتبہ سورہ فاتحہ دی تلاوت کرے تے دس مرتبہ سورہ فاتحہ دی تلاوت وہ کرے رہ دی رہ ستارہ نکاتہ پڑھتا سکار ستارہ نکاتہ ہی پڑھی لینی ہے تے دس مرتبہ سورہ فاتحہ دی تلاوت ہوئی ہوئے لیے تے کاش اہلین دے منہ والے ہیں اس سورہ فاتحہ دی عظمت دا پتہ ہویا تے اج جڑا حکمت دے گلبان دے گل مچ ہاتھ پا دی کھڑے اے جنگ کو جدل نہ ہویا بلکہ امن دا گہوارہ ہویا
मासूम जो है बहने तमाम तर कुतुब समाविया को अल्लाह की जात ने चार किताबा जवाब कर और तमाम जो उलूम अल्लाह की जात ने कुरान ने भी छुपा छोड़ा सारे कुरान के उलूम अल्लाह ने सुनाए हम भी छुपा छोड़े तमाम सूरह हमद की बरकत बिस्मिल्लाह छुपा छोड़िया बिस्मिल्लाह की अजमत बेच छुपा छोड़िया और बे दिया बरकत लुकते छुपा छोड़िया ते बात आ काली फरमाने आना लुकता तो तहत लुबा ते वो बे आला लुकता माया ली अल्लामा अली अकबर नहावंदी अलैह रहमत ये जुमला जरा जनाब को मैं सुनाया है अपनी किताब खजीनतुल जवाहिर च दर्ज पर तफसीर का पता लगे किताबा पढ़ना नाल कापियां ते रजिस्टर ही तफसीर अहले बैत दी नहीं है अल्हम्दुलिल्लाह हुण जमीन ते हाथ मार दुनिया की अल्लाह बरेलिया तेरे सामने आवे तू हथ पेरा वाली गल करनी चाहिए जिवें पार वाला टंबोरा पड़िया तू रोली वजे है ये बंदे इना दा रिश्ता तौर ते असा घरोड़ना चाहते ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋ ਨਹੀਂ ਇਮਾਮ ਕੌਣ ਤੇ ਮਾਸੂਮ ਕੌਣ ਤੇ ਹੁਜਾ ਤੇ ਖੁਦਾ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਨੁਮਾਇੰਦਾ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜੇ ਕੰਮ ਅੱਲਾ ਦੇ ਲੋ ਆਪਣੇ ਹੱਥ ਚ ਗੀਤੀ ਕਰੇ ਭਈ ਨਾ ਕੋ ਗੀਤੀ ਕਰੇ ਆ ਉਹਨਾਂ ਦਾ ਜਮਣਾ ਉਹਨਾਂ ਦਾ ਮਰਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਆਦਾਤ ਉਹਨਾਂ ਦੇ ਅਤਵਾਰ ਔਰ ਆਪਣੇ ਬਦੂਆ ਉਹਨਾਂ ਦੀ ਕੋਈ ਅਸੀਅਤ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਕੋਈ ਇਮਾਮ ਬਣਾ ਖੜਾ ਨੇ नूरानी खलक सवाए खोदा दे कोई जान नहीं कोई नसीबी कहीं अपने सच्चे मजहब बनावटी बनावट लगवाए ने दुख लगता है जब तक इल्म के दरवाजे पे दस तक न दे सुनूं इल्म की खैरात हसनैन के बाबे तो न खिर सुनूं सफर यो अनाड़िया लाई जा रही रास और उन्हें कोई तो सोचना चाहिए है जी इजरी से जाहिरी हयात के तैयबा पढ़ते रहे मासूम लिखी हुई समझने खलकत नूरानी और रिलियन दी हया या ये चौदह जान ने दिया इन दा खालिक जा मजलूम कर बला दी जाहिरी हया ते तहिर पर 57 साल मौला इमाम सज्जाद दी 57 साल मौला इमाम मोहम्मद बाकर दी 57 साल मौला इमाम हसन मुज्तबा दी 47 साल मौला अमीरुल मोमिनीन दी 63 साल मखदूमा हुसैन दी जाहिरी हयात तैयबा 18 साल मखदूमा दे पाक बाबे दी जाहिरी हयात तैयबा 63 साल इमाम सादिक दी जाहिरी हयात तैयबा 65 साल इमाम मूसा कादिर दी जाहिरी हयात तैयबा 55 साल अठवें आका रजा दी सह जहरी हयात तैयबा 50 साल जहरी हयात तैयबा है ये तेरे के मेरे समझावण वास्ते जिहड़ी अल्लाह दी जात ने उन्हां दी हयात अव्वले खलकत तो लैके ओसा दे कोल इन सही कोई नहीं जरा समझा सके इधर
بلکہ جڑیاں زادے نا ساگو اللہ دی ذات نے مکتب اہل بیت دی بنیاد کو اتنا مضبوط عطا کیتا ہے جن وچ کسے کمزوری کا شائبہ ہی کوئی. اس مکتب دی بنیاد مضبوط ہوئے اس دی بلڈنگ ہی مضبوط ہوتی ہے. جدھر بنیاد ہی کمزور ہوئے بے شک اس کو لڑکر پا بنیاد ہٹ جانا ہے تو ساری منزل ہی جائے گی. انہوں کو اپنے گریبان نہیں جھاکنا چاہیے کہ مکتب اہل بیت دے وچ حاضیان الہی یعنی اللہ دی ذات نے اپنی مخلوقات واسطے معین ہی فرمائے تے بھیجے بھی ہیں رب کا یخلق ما یشاء و یختار. انہوں نے صحیح معرفت حاصل کرنی ہے. اللہ میں نے اپنا نام کیا جانا میں تھی جملہ تعریف فرمائے کہ پاک پیغمبر تشریف فرمان اور جبرائیل امین پیغام توحید جن کے آئے اور پیغام پہنچا رہے ہیں کسی اسناج جزن دخل علی ما علی بن ابی طالب اچانک حسنین دبابا علی آب فقام جبریل جبریل اٹھی کر پاک پیغمبر پر جبریل فلما سے کون تھا جبریل کی اٹھی کر حضرہ کا حضرت دین اور تھانی شریعت دی اس طرح ہی ہے عظمت والی حسین دینا مجھے اکرام اترام واجبے پہلا باپ ہے دوسرا عقد آمن والی مزدور محکوم بن گئی ہے اس دے شوہر دے واجب اپنی زوجہ دے باپ دی عزت کرے جیویں اپنے باپ دی کرے. فیل الحکیم لا یخلو عن حکمت حکیم دا کوئی کام حکمت تو خالی نہیں ہوتا. او جاندا اے ویلے ویڑا امن دا گہوارا دا امن دا گہوارا دا وی کملا یہ علیم ہے نا استاد ہے میں ہی میں نہ اٹھا استاد دا اکرام اکرام واجب ہے میں جو تے واجب ہے اٹھنا تے میں اٹھ کھڑو تا حضور پر میں نے نہیں کرنا تے دا استاد بنا آئی آج کرے رہی نہ خالہ کال خالقی دے نہ اللہ دی ذات نے میں پیدا کی پیدا ہوں دی پہلی گھڑی میں خالق فرمایا فوراً سوال سٹ دیتے من انت و من آنا دسا تو کون ہے تو میں کون ویدی پلے جڑا آئی میں وہی جواب دے ہونا جڑا ویدی پلے جڑا جواب دے جبنا اس نے میری جیت نہیں چھوٹنی تے نہیں چھوٹی کیڑا جواب دیتا رہا یہ میں جو میرے پلے آئی میں گانا آنا وانتا آنتا میں آتے تو بے لیکن موسم کا احسان تھا نہیں بھولنا میں کیوں نورانی ہستی کی دوانی ملا نہ جائے اتنی بے مہربانی کی میں وہ تو اس کی بار کا چاہ کے نے میں کہ آئیں سے یہ جو مہربان ہے میں جمعہ دوں گی سو گزارتا ہے کہ لوگ خیر میں نے جن چھوڑوائی میں اے ذرا اپنا تعارف تا کرا ہو میں پھر جگہ تعارف کرا ہو اس پر میاں نالی یبن و ابی کالے کہ اون جا تو بھی ان کی تیاری نہیں تھی میری تو بڑی لمبی ساری زندگی ہے کوئی اپنے سان کا پتا ہی ہے کتنے سال ہم ہیں حضر آقا اللہ کی جات نے ایک ستارہ خالق فرمایا کہ رجری ہزار سال دے بعد ایک بات بطلو کرے بطلو کر
حضور فرمانے تے تائیں او شکارے کتنی دفعہ طلوع تے غروب تھی نہ لکھے آج کرے نا کا پوچھدارے میں 3000 مرتبہ طلوع تھی نہ تے غروب تھی نہ دیکھ دلیا جسر 3000 مرتبہ طلوع تھی نہ تے غروب تھی نہ دیکھ چکا خوش وقت آ گئے امیر المومنین نے اپنی دستار مبارک لائی پر میں جبریل ہوں ضروری لائے ہیں ہی پاسے دیکھنا جبریل قدمت اٹھائے پہ آدھائے لی تلی امامت کی قسم ہے وہ ستار آئی ہوئے جب تلی بے جانے کر رہتا ہے اتنی عظمت والا مکتب دینیا بنیادا اتنی مضبوط دین اللہ تعالی اتنے قدیمی حادی عطا تک ہوئی دن جنہی اتنی فلانی زندگی ہے اتنی نورانی زندگی ہے اتنے مکتب دینیا بنیادا مضبوط ہوئے نو جد بلدیں گی مضبوط ہونی چاہیے اوپا سے بنیاد بالکل کمزور بلڈنگ مضبوط پر نکڑے مزید آنے انہوں نے درس دے انہوں نے قرآن دے انہوں نے کرتا دے انہوں نے نماز نہ دے این پاس بنیاد مضبوط دے ککھا دیا بلڈنگ کی باتی کرے مزید آنے جو یہ مجھے نماز دے نام کوئی نہیں حسین مجھے رو نماز دی نماز پڑھ ماتم جو کرے نماز دی نماز پڑھ ہے اچھا جدی میں نے مولک نماز نہ نہ چاہے بڑھے بابا نماز کو نہیں تو کہا شہر بول گیا خود حسین ابن علی فرمائے دے جدی نماز نہ کچھ نہیں لگتا میں نہ کچھ نہیں لگتا کچھ نہیں لگتا یہ خوش آمد کرے نہیں یہ رضا کو آج ہے حسین سے کو ہر پاس ہو چھڑوا جیسی حسین چھڑوے تھی لیکن تو ہی حسین نہ بڑھ کے دکھا حسین ابن علی کیا دیکھے دیکھو اللہ سے دین دیکھے انہوں نے بیچ اصول فروین فرود پہلا فرود نماز ہے ایو جینا فروے جب خرچہ نہیں دیتا پیسے نہیں لگتے یہ مفتلہ کام میں جب مفتلہ کام حسین تا نہیں کرے تا یہ جاندے بڑا لکھوں کی طرح کرے یہ تو نہیں پڑھتا گھر علی پڑھتی تو نہیں پڑھتا بچے پڑھتے ان جتنے نفراد خانہ جن میں آجے ننا سوالا دین ملوکہم تو بھی گھرانے دا بادشاہ ہے اور رہیہ تو ہے کام کرے زیرہ تو کرے نا ہے تو نشہ کیوں نہیں پیتا گھر دے بچے نشہ کیوں نہیں کرنا اس وقت سے نہیں کرنا جن میں بھی اولاد نشائی تھی ویسے میں بھی اولاد برباد تھی ویسے این نشے نے کنو اولاد کو بچائے تھا پھر بھی نمازی کر کیوں نہیں بچائے تھا بھی نمازی کر کیوں نہیں بچائے تھا الصلاة و عماد الدین عماد الدین سکون کو پھلت دے تو تشت کر دین تا رکھر نہ بھی جو نماز دے نماز کو نہیں چھت تر لے آگے میں نہیں گال نہیں آگے دا کلمہ پھرے نہ موسیٰ دا فرمانے ان کو بلت کو بلت ما سوا اگر نماز قبول ہے تو باقی عمل قبول ہے اگر نماز قبول کوئی نہیں تو کش ہے قبول نہیں سر سے بھی نگانا اسے پڑھ کے جو بھئی اگلا جملہ پڑھنا دے بھئی اگلا تو رسولیاں پھائی دیا میرے اہمیت رہے نہیں میں نے این دیوی پاک پیغمبر کیا اہمیت روائیے بھئی نماز قبول ہے تو باقی عمل قبول ہے انہوں باقی عمل آنے جو مجلسی آ ماتا بھی ہی آ نوا خانی بھی ہی آ آزاداری بھی ہی آ نظر بھی آ گئی آ جینا سانا کو قبول کرے نہیں بھئی نماز کو قبول کرا کتنی اہمیت دی حامل ہے پوتر کو ہائی کھڑے میرا کو ہائی کھڑے
جوان کو آئے کرنا ہے، نادان کو آئے کرنا ہے. اعلان کی ذکر اثرت تو خلق تو رنگ فی آواز میں ہر جگہ کو چھوڑ دیتا ہے. والدی رو حسین نماز خواب پڑھتا اور سوکھی بھی نہیں آنکھی دو مجاہد سامنے ڈیوٹی کر لے اور وہ ڈیوٹی اپنی مرضی نال نہیں حکم امام نال کرے. امام فرمایا جو سب کو پڑھو پڑھنا کا نام قیامت تک ایویں چمکتا رہا سی جیویں سورج چمکتا پہ. سہیل ابن کہے سعید ابن عبداللہ جنہوں نے نام 72 دے وچ نوے کلا چمکتا پہ. کیوں؟ اس ویلے کو کھلوتے جنہ حسین نماز ہی کھڑا اہمیت ہے. اور اس اہمیت ہوں صرف اور صرف حسین ہی جاننا ہے. حسین ہی علاوہ یہ اہمیت کو نہیں جاننا. اور وہ جرا لمحہ ہی وہ آسان نہ ہی مشکل نہ ہی کنوں تیرا نہیں اپنی جان تے جھلے لے چوکھا وجود ہے جناب لوہے ابن غیر دا سید ابن عبداللہ دا 13 یا 17 تیر مستند نہیں بیٹھے پیواست ہوئے جس کو دے بیچ تیجی اگر ایک انہ کر دے وہ لگنے ہیں حسین ابن علی کو. حسین دی نماز مکی ہے اور زمین تے جانا ہے. حسین اٹھ گران کے اوڈا ساتھ چولی آخری ٹائم میں رم اخبار کیے اک کھولی سے ناراض ہو چلا راضی ہے ایسے ہی سی باتیں ہیں بیٹھے ہیں نا جنت البقیع علی شہر راضی تھی زہرا کا بچڑا حسین راضی. اصل پوری اس وقت سچویشن اس وقت فریض علی ہوئی انہوں نے فریضہ کیا ہے اپنے فریضی بڑے انہوں نے فریضی بڑے وہ زسیلہ کیا دیتا ہے وہ یہ دیا کہ بعد وقتی حدیم یاد وہ جا کہ تو جا راضی ہو جانا کہ میں راضی میرا نانا راضی میرا بابا راضی میری ماں راضی. اس بھی آخر بات کیا تیرا نانا راضی ہے تیرا بابا ہی راضی ہے تیرا بابا کوثر گرنا ہے تیرا نانا کولا ہے بڑا. قال اللہ مقام سید حضرت زیدی دل لفظ ہے یقینا روایت کی کتاب وچ نہ پڑھو بھی اسی دی تھی اسی کوئی دیر کے بعد اور آقا کی ہو رہی نہ میرے ہاتھ کو پکڑے نہ بے پیار مالی کون ہے کیسی میں دبیرا حسن امیر ہے والا دن کو نار نامی ہسی ایک چار تاگ ہے ایک ہسی جیری دور کھڑ گئی زیدی سے رو کے فرمینے ہیں اگلا جملہ یہ جو سکے نہیں کہ اور ہسی ہے چھکڑا ٹائم ہے خالی نولا دس آجا ایک کون ہے فرمائے سے اپنے پیرا کوئی کٹھا کر جا میری ماں دارا ہے کتنا مقام ملے ایک تلافظ ہے نا وہ سماما سیدا بھی اس یاد روایا آئی زندگی دی آخری نماز تھا اقتدار پڑھنا جا پڑھا ہو جا وہ کوئی امام اعلان دیتا ہے جا لک اللہ من المسلین دیہانے قیامت اللہ تے کو نمازی ہیں جو کرنے قربان حسین کے دینہ پہ منصب شہادت ملنا پہ یہ کوئی نمازی حضرت نوے کلا مقام ہے یہ دی دعا حسین ابن علی کرے مکتب اہل بیت ایسی ہوتی کن مرکب رسول دین فروع دین اور اخلاق اسلامی رسول ٹھیکن فروع ٹھیکن دے اخلاق کوئی نہیں فارغ آل محمد دا مکتب روح زمین دے پھیلائے اس نے جرا عظیم اور سارے وہ آل محمد اخلاق ہے اور سیرت لے گئے اور اس سیرت کے مطابق اساں اپنے آپ کو ڈھالنا ہے سدا او ماتا جرا لوگوں کو کھینچے سدیو نہ خانی جری لوگوں کو قریب کرے سدیو مجلس جری لوگوں کو قریب کرے
وہ ہدایت کا ذریعہ ہے، اس دی تمنا معصوم رکھے دا ہے، اس دی حسرت معصوم کرے دا ہے، اس دی مقدمہ سازی معصوم کرے دا ہے، دریا معصوم بچتا ہے، ممبر معصوم رہتا ہے، انتظار معصوم کرے دا ہے، جو یہ سب تیرا مڑا لے پاہ میں میری جد مظلوم کا ذکر دی والے امام محمد باقر نے یہ وصیت فرمائی ہے، آخری ویلے وصیت فرمائی ہے، میں نے مال دے ترے حصے، ایک اولاد واسطے، ایک اقربا واسطے، تیسرا فرمائے نے منا دے جوان کے خرچ کرائے، دور دور تے لوگ حج پڑھنا سے بوڑھی چاہ کے دسائے کربلا جیڑا کٹھ رہے ہو کون، کربلا جیڑے اجڑے نہ ہو کون، اللہ تھوڑے رزق کی برکت پا، اللہ تھوڑی دعاواں ہی ذکر دا صدقہ مستجا فرماوے، او پاکیزہ لمحہ ہے جیڑا ذکر حسین جی ہر تھی نا، او پاکیزہ رزق ہے جیڑا ذکر حسین جی ہر تھی نا، اور خوش نصیب مرحومین جنہ دیا اولاد کو اللہ ایک توفیق عطا کرے نا، آج آخری پرسا ہے منا مظلومین دا، اے ہنے سن دے پایا ہے جنہ کو نانے دی امت رومن دا حق کی نہیں، رومن دا حق کی بیٹھی ہوئے بیو نہیں رو سکتی، مدینے تو ابتدا تھی رو دی بیو بوائے، آج یعنی کو آپ کو یعنی کو رو بھی رات کو وڈا حوصلہ اللہ بندہ جہاں دل دے وڈی گال دا آسان نہیں تھی، کلی رو دی بیٹھے ہوئے نا دین دے بندہ سفر دے رہے تھا ہوئے سفر بولو ہوئے دے بندہ کھائے پا رہے تھے اپنے پندے ناران کو آتے ہیں ونیوں کلی رو دی بیٹھے ہیں دے دل دی بھوڑی سواہو آپ تائے بندہ آئے رل کے بھوڑی سواہ میں نا الٹا دے ہم یا علی کو آئے یا علی کو رو یا رات کو رو نو یا علی ابھی آنکھڑے بدون ابھی کدائی نہ رو کیوں رو کیوں تیرے پیو دی امت آ دیئے یا دی کرو بھی یا رات کرو بھی حدی علی دا جنتی ہونا کمان جاک میں تھوڑے شاہر جنگل ہو سامنے باہر بن جو ابتدا ہوتا ہے انتہا کے تھا تھا یہ سارا پر بسم اللہ آئے رہی ہوتی ہاں بھی باقی ہمیں شیخ اور جامعہ مرحوم آیا سیدی رتو صاحب یہ اللہ صاحب دینے پہ ہو خود شیخ اور جامعہ اللہ باق صلی اللہ علیہ وسلم مرحوم آل اللہ مقام ہوگا پڑے وقت منتحید دا وہ فرمین ہے کوئی اچھی رو دیا ہی محمد دی دی یا جا اللہ ماز دیا کہ علی کدھر پڑتا ہے یا علی تنیا بیٹی ہے کوئی نہیں میں نے علی آگا یا یا تک جرمت کی میں تیئے میں نے بیٹی آنے بارے پڑتا پہ آتا ہے آگا آواز تو پتہ لگو ہے یہ مرد بھی ہے یا نسوانی ہے میں نے آگا علی پر میں نے او بیٹی آنکی میں آواز تیرے تک انہوں نے پہنچے یہ نا دی ماں بطول ہوئے یہ نا دنانا رسول ہوئے تو گل دا نتیجہ تو نکل ہے میں تو لوچی تک آئے ہو شیخ جامع مروں پر میں لوچی نہیں ہوں دی لیکن یہ کیوں آ رہے ہیں اس وقت رنگ جو جنہ روپ ہو گیا نا بچی ماں ماں دا لوٹ چھوڑ دے پیا جنہ روپ ہو گیا مدینہ دی زمین اللہ ڈا گئے جنہ روپ ہو گیا دیوارا چو رومن دی آواز آتی ہے مدینہ اللہ نے گھرانا چین ختم دی گئے انہوں کو پتہ لگوائے نہیں محمد دی ہیرون دی گئے اللہ اکبر اے زمین کو زلزلہ آوے تھا وہ رو دی کیوں آئی
ਕਿਤਨਾ ਰੋਂਦੀ ਹੈ, ਕੈਸਾ ਰੋਂਦੀ ਹੈ। ਦੁਨੀ ਦੁਨੀਆ ਰਾਹ ਦੇ ਜਿਹਨਾਂ ਕੋਲ ਰੋਂਦੀ ਆਈ ਕਿ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਕਰੇ। ਹਾਏ ਮਾਸੂਮ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਮਾ ਬਿਨਾ ਇਲਾ ਮਸੂਮ ਮਾ ਮਕਤੂਲ। ਸਾਡੇ ਚ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆ ਚ ਤੁਰਦਾ, ਜਾਂ ਜ਼ਹਰ ਦੇ ਨਾਲ ਤੁਰਦਾ, ਜਾਂ ਤਲਵਾਰ ਦੇ ਨਾਲ। ਕਿਆਮਤ ਦੇ ਪੱਤਰ ਲੱਗੀ ਬਤੂਲ ਦੇ ਬਾਬੇ ਨਾਲ ਆਖਰੀ ਵੇਲੇ ਥੀ ਆ ਗਿਆ। ਹਾਲਾਤ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਪੈ ਦੇਂਦੇ ਜੋ ਲਿਖੂ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਰਸੂਲ ਖੁਦਾ, ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਪਏ। ਹਾਲਾਤ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦੇਂਦੇ ਪਏ ਜੋ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦੇ ਕਾਤਿਲ ਦਾ ਨਾਂ ਚਾਹੂੰ। ਮਜ਼ਲੂਮ ਹੈ, ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦੀ ਇੰਤਿਹਾ ਹੈ। ਅਸਾਂ ਦਾ ਕਾਤਿਲ ਕੌਣ ਹੈ? ਨਹੀਂ ਦੇ ਦੇ ਪੈ ਹਾਲਾਤ। ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਕਾ ਮੈਂ ਕਰਬਲਾ ਕਾਇਮ ਕਰੇ ਸਾਂ, ਸਾਰੇ ਕਾਤਲਾਂ ਨੂੰ ਫਿਰ ਮੈਂ ਬੇਨਕਾਬ ਕਰੇ ਸਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਲੇਕਿਨ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦੀ ਹੱਦ ਹੈ ਬਿਲਕੁਲ ਬਲਾ ਦੇ ਜੀਓ ਵੇੜਾ ਉਜੜਾ ਹੈ। ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨੇ ਰੋਣ ਦਿੱਤਾ, ਵਿਰਾਵਾਂ ਕੋ ਭੇੜੀ ਰੋਣਾ ਚਾਹੀਆਂ, ਭੇੜੀ ਕੋ ਨਹੀਂ ਰੋਣ। ਯਾਰਾ ਮੁਹਰਮ ਦਾ ਨਹੀਂ ਕਿਆਮਤ ਤੋਂ ਘੱਟ ਨਾ। ਵੈਸੇ ਜੀਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਇਦੇ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਭਰਾ ਦਿੰਦੀਆਂ ਸਾਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹੋ ਯੋਮਿਆਂ ਸ਼ੁਰੂ ਦੇ ਰਾਤਾਂ ਚ ਜਿਹੜੀ ਜ਼ੁਲਮ ਭਰੀ ਰਾਤ ਹੈ ਉਹ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ। ਰਾਤ ਡਾਮੀ ਦੀ ਵੀ ਘੱਟ ਨਹੀਂ, ਪਰ ਅਤਸ਼ ਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੇ ਪਿਆਸ ਆਈ। ਇੰਤਹਾਈ ਔਖੀ ਰਾਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਹ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਹੈ। ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਏ ਨੇ, ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਹੀ ਸਲਾਮ ਭੇਜੇ ਨੇ, ਉਹ ਦੁਖੀ ਰਾਤ ਹੈ ਜਿਹੜੀ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕੋ ਕਦੇ ਨਾ ਭੁੱਲ ਸੀ। ਬਲਕਿ ਬਾਦ ਰਿਵਾਇਤ ਹੈ ਹਜ਼ਰਤ ਵੀ ਅਗੂ ਪੜਦੇ ਆਂ ਦਿਆ ਜਾਂ ਜੋ ਲੈ ਕੋਈ ਦੁਆ ਕਬੂਲ ਨਹੀਂ ਵੀ ਹੋਏ, ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਹੋਏ, ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਮੁਸੱਲੇ ਦੇ ਅਦਾ ਕਰਕੇ ਹੱਥ ਦੁਆ ਦੇ ਚਚਾਵੇ ਜਾ ਕੇ ਮੈਂ ਅੱਲਾਹ ਤੇ ਕੋਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਦੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਹੈ। ਸਾਰੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ, ਤੁਹਾਡੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਸੀ। ਵੈਸੇ ਹੁਣ ਸਮਝਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ, ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ। ਪੜ੍ਹਦੇ ਆਮ ਤੌਰ ਤੇ ਬਹੁਤ ਸੋਹਣੇ ਅਦਬ ਦੇ ਭਰੇ ਜੁਲੇ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਲਾਉ ਹਰ ਗੁਫਾ ਨਾ ਲੱਗੇ ਜਾਏ ਪਾਣੀ ਨਾ ਹੋਵੇ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਲਾਉ ਹਰ ਗੁਫਾ ਕੇ ਨਾ ਲੱਗੇ ਜਾਏ ਬੁਝਾਵਣ ਵਾਲੇ ਕੋਲ ਨਾ ਹੋਵੇ, ਦੁਆ ਮੰਗੋ ਸ਼ਲਾਉ ਹਰ ਗੁਫਾ ਕੇ ਨਾ ਲੱਗੇ ਜਾਏ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬਾਲ ਹੋਵੇ। ਇਤਰੀ ਮੰਜ਼ਰ ਇਕੱਠੇ ਦੀ ਗਿਆਨੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਹੈ ਤਾਂ ਸਤਿਗੁਰੂ ਪਾਣੀ ਕੋਲ ਨਾ ਇਹ ਮਰਦ ਸਾਰੇ ਘੁਸ ਗਏ ਆ ਤੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਵਾਲ ਆ ਆਗ ਜੋ ਲੱਗੀ ਹੈ ਤੇ ਵਿਸ਼ਾਲ ਦਿੱਤੀ ਵੈਂਦੀ ਹੈ ਇਵੇਂ ਖਿੰਡਨ ਇਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਦੀ ਤਸਵੀ ਦਾ ਧਾਗਾ ਤੁੱਤੇ ਦੇ ਮਣ ਕੇ ਖੇਡ ਲੈ ਮਖਸੂਸੀ ਜਿਹੜਾ ਖਤੀਬਾਂ ਦੇ ਆਖਿਰ ਤੇ ਤੁਸੀਂ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਬੈਠੇ ਹੋ ਹੁਸੈਨ ਲਿਓ ਮਜ਼ਲੂਮਾਂ ਮਜ਼ਲੂਮਾਂ ਦੀ ਦੇ ਦੁੱਖ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਜਿਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜੀ ਆਈ ਤੇ ਰੁਕ ਜਿਹੜਾ ਜਲੂ ਸੀ ਬਰਾਮਦ ਹੋ ਚੁੱਕਾ ਹੈ ਉਹ ਬੀਬੀ ਦਾ ਸਰਕਾਰ ਖੜੀ ਹੋਇਆ ਤਾਂ ਪੂਰੀ ਉਹਨਾਂ ਦੁਆਈ ਕੋ ਸਜਾਵ ਹੋ ਮੈਂ ਬੀਮਾਰ ਨਾ ਕੋ ਦਾ ਸ਼ਫਾ ਦੇਵੇ ਹਾਲੇ ਕਿ ਰਸ਼ਾਦ ਤਾਂ ਹੋ ਸੀ ਲੇਕਿਨ ਇਹ ਬੀਬੀ ਦੇ ਜਿਹੜੇ ਦੁੱਖ ਹੈ ਨਾ ਉਹ ਕੌਣ ਦੱਸੇ ਸੀ ਜੋ ਰੁਕੀ ਕਿਤਨੀ ਥੀ ਚੌ ਸਾਲਾ ਦੀ ਤੇ ਬਾਬੇ ਦੇ ਨਾਲ ਆਏ ਸੈਂ ਵੀ ਮੁਸਲਾ ਵਿੱਚ ਹੈ ਤਾਂ ਇਹ ਨਾਲ ਵਿੱਚ ਖਾ ਕੇ ਬੜਦੀ ਆਈ ਤੁਮਾ ਬਚਾ ਯਾਰ ਹਦੀ ਰਾਤ ਤੋਂ ਕੀ ਨਾ ਬੜੀ ਹੋ ਸੀ ਜੇ ਸਾਰੇ ਦਸਲੀ ਪਿਓ ਬੈਠੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਜੇ ਮਾਸੂਮ ਬੇਟੀਆਂ ਆਦਤ ਸਿੱਖਣ ਵਾਸਤੇ ਪਿਓ ਦੇ ਲੈ ਖੜ ਰਹੇ ਨੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੱਕ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਚੌ ਸਾਲਾ ਦੀ ਮਾਸੂਮਾਂ ਵਾਸਤੇ ਹੱਕ ਹੋਇਆ ਵਾਲੇ ਇਹ ਜਿਹੜੀ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਹੈ
ਇਹਦਾ ਕੋਈ ਤਾਲੁਕ ਹੈ ਪਿਓ ਤੇ ਧੀ ਦਾ? ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਵੇਲਾ ਵੀ ਆਏ ਪੀਆਂ ਮਾਵਾਂ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਸਿੱਧੀ ਮਕਤਾ ਤੋਂ ਲੱਗ ਗਈ। ਇਹ ਹੌਸਲੇ ਨਹੀਂ ਅਲੀ ਦੀ ਵੱਡੀ ਧੀ ਦੇ। ਹਾਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਬਾਲਾਂ ਕੋਈ ਇਕੱਠਾ ਕਰੇਗੀ ਨਹੀਂ, ਹਾਂ ਬਾਲ ਇਕੱਠੇ ਕਰੇਗੀ ਇਹਦੇ ਵੱਲੋਂ ਖਿੰਡ ਬਹਿੰਦੇ ਹਾਂ ਖੈਮਾ ਤਾਂ ਬੱਚਾ ਕੋ ਬਣਾਈ ਜਾਂਦੇ ਵਿੱਚ ਬਲਹਾਵਿਆ ਵੇਦ ਦੇ ਟਿੱਬਿਆ ਤੇ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੇ ਮਾਸੂਮ ਬੱਚਿਆ। ਔਰ ਉਸਦੇ ਵਿੱਚ ਇਕਬਾਸ ਨੇ ਰਿਵਾਇਤ ਲਿਖੀ ਹੈ ਦੁਖੀ ਸਹੀ ਅਲੀ ਦੀ ਨੀਂਦ ਵਾਸਤੇ ਜਿਹਨਾਂ ਕੋਈ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਬਹਿੰਦੀ ਆਈ ਬਿਨਾਂ ਕੋ ਬੋਲਣ ਵਹਿੰਦੀ ਆਈ ਵੱਧਦੀ ਆਈ ਤਾਂ ਪਹਿਲੇ ਖਿੰਡ ਵਹਿੰਦੇ ਆ ਭਾਈ ਦੇ ਡਰੇ ਹੋਏ ਗੋੜੇ ਭਜਦੇ ਵਜੇ ਹਨ। ਬਹੁਤ ਸਾਰੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਬੱਚੇ ਹਨ ਜਿਹੜੇ ਭਜਦੇ ਘੋੜਾ ਤੇ ਸੁੱਖਾ ਥੱਲੇ ਆ ਗਿਆ ਦੇਖੋ ਹੁਸੈਨ ਲਾਸ਼ਾਂ ਚਾਹੀਆਂ ਇਹ ਵੀ ਰਿਵਾਇਤ ਮੌਜੂਦ ਹੈ। ਕੁਝ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਬੱਚੇ ਦੀ ਨਗਲੂ ਫੈਣੀ ਰਾਤ ਕੋ ਚਾਹੀਦੀ ਆ ਰਹੀ ਵੱਲ ਤਸੁਬ ਕਿਆ ਹੈ ਮਾਮੂਲ ਕਿਆ ਹੈ ਮਾਮੂਲ ਦਈ ਹੋਏ ਭੇਜਣ ਦਾ ਚੋਲੀ ਵਾਲਾ ਜਾਂ ਪੰਜ ਸਾਲਾਂ ਦਾ ਅੱਠ ਸਾਲਾਂ ਦਾ ਪੁੱਤ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਤੁਰੇ ਉਹ ਕੋ ਪਰਚਾਵਣ ਮੈਂ ਉਹ ਕੋ ਪਰਚਾਵਣ ਮੈਂ ਇਕਲ ਬਣਾ ਦੇ ਕੋ ਅਨੋਖਾ ਮਸਾਇਬ ਦਾ ਪਹਾੜ ਡਟਾ ਹੈ ਜਿਹੜੇ ਖੈਮੇ ਲੁੱਟ ਗਏ ਚਾਦਰਾਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਬਾਹਰ ਖੇਡ ਗਏ ਸਾਰੀਆਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀਆਂ ਚਾਹੀਆਂ ਮਰੀਆਂ ਮੇ ਕਰਬਲਾ ਜੋ ਅੱਧ ਦੀ ਭਈਵਾਲ ਆਈ ਨਾ ਅੱਲਾ ਜਾਣੇ ਰਾਤ ਦਾ ਕਿਹੜੇ ਡੇਰੀ ਸੇਵਾ ਸੇ ਉਲਮਾ ਫਰਮਾਇਨੇ ਸ਼ਾਮਿਲ ਗਰੀਬਾਂ ਦੀ ਰਾਤ ਅਲੀ ਦੀ ਆਲੀਆ ਦੀ ਪਰ ਵਕਤ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ ਸਕੀ ਬਹੁਤ ਦੇਰ ਤੇ ਬਾਅਦ ਵੜ ਪੜੀ ਸੀ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਕੱਲੀ ਆਈ ਤੇ ਕੰਮ ਢੇਰ ਆਂਦੇ ਤੇ ਕਰਨੇ ਪਾਏ ਗਏ ਬੇਨੀ ਕੋਈ ਸੰਭਲਾ ਹੈ ਯਤੀਮਾ ਕੋਈ ਸੰਭਲਾ ਹੈ ਵਰਜਾਈਆਂ ਕੋਈ ਸੰਭਲਾ ਹੈ ਐ ਬਿਮਾਰ ਕੋਈ ਚਾਹ ਫਿਨਾਈਏ ਵਲ ਹੌਸਲੇ ਵੀ ਦਿੱਤੇ ਨੇ ਸੀ ਇਹ ਕਿ ਮਸੂਦ ਦੇ ਕੋਲ ਵਾਂ ਕੇ ਪੁੱਛਦੀ ਆਈ ਤੇ ਬਾਲ ਪੂਰੇ ਹੈ ਉਠਾਈ ਇਹ ਜੁਮਲਾ ਮਿਲਦਾ ਹੈ ਜਦਾ ਆਈ ਇਮਰਾਨ ਕਹਿ ਦੀ ਬੇਟੀ ਦੇ ਕੋਲੋਂ ਤੇ ਪੁੱਛਦ ਤੇ ਬਾਲ ਪੂਰੇ ਹਨ ਵੀ ਮੇਰੋ ਕਹਿ ਦੀ ਇਹ ਦੇ ਕਹਿੰਦੇ ਸਾਹਿਬ ਮੈਂ ਬੁੱਢੇ ਨੂੰ ਤੋਂ ਬਾਅਦ ਕਾਫੀ ਦੇਰ ਥੀ ਗਈ ਮੈਂ ਗੁਲੇ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਮਾਸੂਮਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਇਹ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਖਿਆਮ ਅਲੀ ਜਾਹ ਤੋਂ ਨੇ ਭੇਟੀ ਜੋੜੀ ਆ ਹੁਣ ਬਾਜ਼ ਰਿਵਾਇਆ ਦੀ ਚੱਕਲ ਹੀ ਨਹੀਂ ਜੁੜੀਆਂ ਨਾਲ ਜ਼ਾਈ ਵੀ ਜੁੜੀ ਹੈ ਜ਼ਾਹਿਰ ਮਕਤਲ ਦੇ ਜੀ ਜੋ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਵਧੀਆਂ ਤੇ ਅਕਬਰ ਦੀ ਲਾਜ ਦੇ ਨਾਲ ਗੁਜ਼ਰੀਆਂ ਹੋ ਜਨਾਬ ਪਰ ਆਖਾ ਨਾ ਹੋ ਸੀ ਫੋਪੀਆਂ ਮਾਂ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਤੇ ਜਵਾਬ ਇੱਕੋ ਬਣਦਾ ਹੈ ਅਕਬਰ ਹੁਣ ਤੇ ਜੋ ਨਾ ਆਏ ਟਾਈਮ ਲੱਗਾ ਬਾਤ ਬਾਤ ਲਾਸਾ ਹੁਣ ਮੈਂ ਸਦੀ ਨਾ ਬੋਲੇ ਦੀ ਵਧੀਆ ਕਸਮ ਕਰ ਰਹੀ ਹੋ ਅਗਰ ਮੈਂ ਪੜਨ ਤੋਂ ਪੜ ਸਕਦਾ ਇਹ ਜਿਹੜੀ ਤਿਲਾਸ਼ ਵਾਲੀ ਇੰਦਰੇ ਨੇ ਮਕਤਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਆ ਕੇ ਦਾਗ ਸੰਦੀਆ ਨੂੰ ਵੀ ਜਾਉਂ ਤੂੰ ਅਬੂ ਵਾਲਾ ਅਸਾਂ ਨੂੰ ਪੇਟ ਪਿੱਛੋਂ ਟੁੱਟਦੇ ਆ ਕਿਉਂ ਹੁਣ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮਨ ਦਰਿਆ ਦਾ ਕਿਨਾਰਾ ਉਹ ਸਭ ਜੀ ਮੇਰੇ ਬੇਰਾ ਆਪਾਸ ਦੀ ਲਾਜ ਤੇ ਮੈਂ ਦਸਾਂ ਤੇ ਚਾਦਰ ਗੋਰੀ ਉਹ ਮੈਂ ਚਾਦਰ ਦਾ ਨਾਮ ਮੈਂ ਬੇਰਾ ਹੈ ਅੱਲਾ ਸਿਹਤ ਤੇ ਸਲਾਮ ਕੀ ਦੇ ਵੇ ਜਾਨ ਅਲੀ ਖਾਨ ਨੇ ਕੋ ਸਾਰੇ ਬਖਰ ਕਸਰੇ ਆਲੀਆ ਕਸਰੇ ਜ਼ਹਿਨ ਕੋ ਨਾ ਦਿਵਾਇ ਪੜੀ ਹੈ ਮਜਬੂਰ ਥਈਏ ਪਹਿਲੀ ਦੀਦੀ ਹੱਕ ਲਾ ਮਾਰਨ ਤੇ ਜਿਹਦੀ ਆਵਾਜ਼ ਹਮਸਾਇਆ ਨਾ ਸੁਣੀਆਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਅਬਾਸ ਤੇ ਅਕਬਰ ਮਕਤਾ ਲਿਜ ਗੀ ਮੇ ਸੁਣੀ ਆਉ ਰਸੂਮਾ ਫੁਬੀਆਂ ਨੂੰ ਲੈ ਮੀ ਲੋਦੀ ਹੈ ਦਰਮਿਆਨ ਦੇ ਰਿਵਾਇਤ ਦਾ ਇੱਕ ਟੁਕੜਾ ਵੀ ਅਮੀ ਮਿਲਦਾ ਇਹ ਵੀ ਮਜਬੂਤ ਸਹੀ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਕਲਾਈ ਨਾ ਮਾਰਮ ਨਾਲ ਨਾਨ ਬੋਲੇ ਨਹੀਂ ਆਦੇ ਨਾ ਮਫਿਜ਼ਾਜ ਮਜਬੂਰੀ ਬਣ ਗਈ ਅੱਜ ਸਾਰੀ ਜਾਤ ਤੂੰ ਬੋਲ ਉਹ ਘੋੜੇ ਸਵਾਰ ਆ ਨਾ ਪੇ ਇਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛ ਮੰਦਾ ਇਹ ਕਿ ਤੇ ਬੱਚੀ ਦੀ ਹਾਏ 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 ਬਾਕਾ ਦੀ ਦਾਈ ਆਈ ਫਰੇ ਕੇ ਰਸਤੇ ਤੇ ਤੇ ਉਹ ਹੀ ਕੰਡ ਕਰਕੇ ਪੁੱਛਦੀ ਹੈ ਜਾ ਸ਼ੈਖ ਉਹ
ਕੋਈ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਕਿ ਉਹ ਹਿੱਸਾ ਲਈ ਅਜੇ ਆਸ਼ਾ ਹੈ ਖਾਲ ਮੈਂ ਤਸਬੀਹਤ ਕੋਈ ਬੱਚੀ ਦੀ ਥੀ ਨਾ ਜਗ ਦਾ ਮੌਜੂਦ ਥੀ ਗਏ ਵਾਲਾ ਦਾ ਸਵਾਲ ਜੋ ਕਿ ਤਸ ਕੋ ਬੰਦੀ ਦੇਵਾ ਅੱਜ ਮੈਂ ਨਹੀਂ ਥੀ ਕੋਈ ਲੇਕਿਨ ਵਾਲਾ ਅੰਦਾਜ਼ ਆਏ ਕਿ ਬੰਦਾ ਨਾਲ ਪਾਸੇ ਹੋ ਸਕੇ ਦਾ ਢੇਰੀ ਆ ਦੀਆਂ ਨਮਾਂ ਦੇ ਕੋਲ ਪੁੱਛ ਅੰਦਾਜ਼ ਕਿਵੇਂ ਬਦਲ ਆਇਆ مسلمان دکھ دکھ میں آنے بعد بابا دور لائے گئے بابا چادر لٹی گئے بابا سارے ٹائم میں گڑ گئے بابا بن کے پھوپھی گلو کر دی چاہ نہیں لبدی بابا ہر پاس میرے قاتل گھوڑے بھجا دے بندے اونائی ٹول پیا اونائی اللہ صحت دے سلامتی دے وچار نے نظم نے کسے عالی دی جملہ پڑھایا چائے لباس پتھر رنگ سجا تھی ادی بھوکی منی لکھائے میں ودیا نہ بھوٹ دے دینا اکبر آئی نہ آباز آئی دے میں وال بچیاں کر لی دے میں دامن کو لگی با میں چڑیاں ٹپے دے میں دیتی ان بابے کو اکلا یا آبتا دے رول گئی یا ای جہاں تو آواز آئی لیا ای لیا جی بیا کوئی گونیا میں دو لگیا اللہ اکبر ظالم تازیانہ مرے نہ آئی منہ کر بنا تو مڑ
اللهم صل على محمد.